ڪيڏانهن؟ ادا مان سهڻي سان ملڻ ٿي وڃان. اتي وڃڻ جي ڪا به ضرورت ناهي. ادا تون پنهنجي دشمني ۾ اسان کي نه گهيل. مون توکي چيو نه ته اتي وڃڻ جي ڪا ضرورت ناهي. مان ويندس ويندس ويندس. سنڀال پنهنجي سڪي لڌيء کي. هوش ڪر راشو هوش ڪر. توکي شرم نٿو اچي پنهنجي ڀيڻ جي مٿان هٿ کڻندي. اها ڳالهه تون مومل کي سمجهائي ڇڏ ته منهنجي روڪڻ کان پوء به هي ٻاهر قدم ڇو ٿي رکي ۽ هيء هيء ته انهي در تي دل لڳائي ويٺي آهي جنهن جي دل مان چٻائي کائڻ وارو آهيان. انهيء ڪري چوان ٿو ته مومل کي هاڻي تون چڱي طرح سمجهائي ڇڏ ته چار ديواري ۾ رهي. جيڪڏهن گهر کان ٻاهر نڪتي نه ته پوء هن دنيا مان نڪري ويندي. هاشو! ته پوء اچ، اچ نه، کڻ بندوق، بندوق کڻي مون کي ماري ڇڏ. وڃي ڪاڏي ٿو، اچ نه. صبر ڪر ڀيڻ، صبر ڪر. مان آهيان نه، تون گهٻرائين ڇو ٿي؟ نه ادي، هاڻي مان هتي نٿي رهڻ چاهيان. مان سمجهائيندس هاشوء کي ڀيڻ، مان سمجهائيندس. ائين نه ڪندو هاڻي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.